لېكسىيىمىزنىڭ داۋامى، ھۆرمەتلىك ۋەتەنداش. يۇقىرىدا كۆرسەتكەندەك، دىنىي ئېتىقاد، ئۆرپ-ئادەتلەرگە ھەر قانداق زىيانكەشلىك قىلمايدىغانلىقىنى بىلدۈرۈپ كەلسىمۇ، جۇڭگو كومپارتىيەسى لېكىن بۇ ماتېرىيال سانىدانى دىنغا ئېتىقاد قىلىدىغانلارنى قانداق نازارەت قىلىدىغانلىقىنى ۋە ئۇنىڭ ئىپادىلىنىش شەكىللىرىنى تەپسىلىي چۈشەندۈرۈپ دەلىللىدى. ھۆكۈمەت مۇنداق ھېسابلىدى: بۇ، يەنى دىنغا ئېتىقاد قىلىش، دىنىي رادىكالىستلىقنىڭ بەلگىسىدۇر. دىنغا ئېتىقاد قىلىشمۇ دىنىي رادىكالىستلىقنىڭ بەلگىسىدۇر. ساقال قويۇش، جايناماز تۇتۇش، ئۇيغۇر تىللىق كىتابلارنى ئوقۇش، تاماكا تاشلاش، ھاراق ئىچمەسلىك دېگەنلەرمۇ دىنغا ئېتىقاد قىلىشنىڭ، رادىكالىستلىقنىڭ ئالاماتىدۇر. ئۇيغۇر تىلىدا كىتاب ئوقۇش. دائىرىلەر يەنە مەسچىتكە ناماز ئوقۇشقا بارغانلارنى تەكشۈرىدۇ. ئۇلارنىڭ قايسىلىرىنىڭ كۆچمەن ۋە قايسىلىرىنىڭ يەرلىك ئاھالە. مۇشۇ يەردە كۆچمەن دېگەندە كىمنى كۆزدە تۇتىدۇ بىلمىدىم. ئۇيغۇرىستاندا پەقەت كۆچمەن بولسا خىتاي كۆچمەن بولىدۇ، باشقا كۆچمەنلەر ئۇ يەرگە بارمايدۇ. بۇ خىتاي كۆچمەنلىرى نېمە دەپ تەكشۈرىدۇ؟ بۇ خاتامۇ ياكى مەن خاتا تەرجىمە قىلىۋالدىممۇ؟ قايسىلىرىنىڭ كۆچمەن ۋە قايسىلىرىنىڭ يەرلىك ئاھالە، دۇئا قىلىش تەرتىپلىرى، بۇمۇ تەكشۈرۈلىدۇ. مەسچىتلەرگە كامېرالار ئورۇنلاشتۇرۇلغان، دۇئا قىلىش شەكىللىرىمۇ نازارەت قىلىنىدۇ. ئاھالىلەرنى قاتناشتۇرۇش دەرىجىدىن ھالقىغان ساقچى سىستېمىسى. ئۈرۈمچىدە دەرىجىدىن ھالقىغان ساقچى سىستېمىسىنىڭ كۆرسەتمىسى، ۋەقە يۈز بەرگەن بولسا، ئۇ ۋەقە قانۇنلۇق بولسىمۇ، مۇسۇلمان ئاز سانلىقلارنىڭ ھەر خىل پائالىيەتلىرى ۋە ھەددىي ھەرىكەتلىرى جىنايەت دەپ قارىلىدۇ. مەسچىتلەرنى پائال نازارەت قىلىش، قاتتىق تىزگىنلەش، مەسچىتكە كىم كىرىدۇ، ھەتتا ئارىلاش قانلىق كىشىلەرنىڭ ناماز ئوقۇش شەكىللىرىنى كۆزىتىش، مەسچىتكە نامازغا كىرىشنىڭ دەرىجىسىنى تۆۋەنلىتىش، پۇقرالارنىڭ تور بەت پائالىيەتلىرىنى كۆزىتىش، ئاشخانا، رېستورانلاردا پىچاق، قىڭراقلارنى غۇلۇپلاپ قويۇش، مۇددەت ئىچىدە ئائىلىلەرنى زىيارەت قىلىپ، دىنىي ئېتىقادقا خاس بۇيۇملارنى تەكشۈرۈش ۋە ئېلىپ كېتىش. شەھەر، رايون بۆلەكلىرىدە قۇلاقلارنىڭ، يەنى ئەل ئىچىگە قويۇپ بېرىلگەن جاسۇسلارنىڭ ساقچىلارنى قانداق ماتېرىيال بىلەن تەمىنلىشى توغرىسىدا كۆرسەتمىلەر بېرىلدى. مۇستەملىكە ئۇيغۇرىستاندا شەپقەتسىزلىك بىلەن نازارەت قىلىش. شىنجاڭدا شەپقەتسىزلىك بىلەن نازارەت قىلىش بۇ رايوندا باستۇرۇش ۋە بۇرۇقتۇم مۇھىتنىڭ تەركىبىي قىسمىدۇر. بولۇپمۇ دۆلەت سىرتىدىكى كىشىلەر، كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرىغا نىسبەتەن ئېيتقاندا، تەتقىق قىلىش ۋە چۈشىنىش قىيىن بولغىنى قانۇننى قايسى دەرىجىدە ئىجرا قىلىش مەسىلىسىدۇر. قانۇن بارمۇ سەندە؟ ئالە، ئالە، ئالە. پاكىتلار ئىسپاتلىدىكى، شىنجاڭدا مۇستەملىكە ئۇيغۇرىستاندا ساقچى كۈچى ۋە ئۇنىڭ كۈچىنىڭ دەرىجىسى ۋە نازارەت قىلىش ھەددىدىن زىيادە ھۇجۇم قىلىش بىلەن بىرلەشتۈرۈلدى. ھەممە يەردە شۇنداق قىلىندى. ئۇيغۇرلار دەيدىغۇ، دوپپىسىنى ئېلىپ كەل دېسە، كاللىسىنى ئېلىپ كەلدى. ھازىر خىتاي ساقچىلىرىنىڭ ئۇيغۇرىستاندا قىلىۋاتقان ھەرىكىتى. ئامېرىكا مەتبۇئاتى دەيتى سەپتى ئېرىشكەن سانىدا ماتېرىياللىرى ھۇجۇم قىلىش، تاجاۋۇز قىلىش خاراكتېرلىك ساقچىلار ھالىتى پاكىتلارنى ئاشكارىلاپ بەردى. بۇ ھالەت كىشىلەرنىڭ ئىدىيىسى ۋە قىزغىنلىقىغا بېرىپ تاقالدى. روھىي جەھەتتىن تەكشۈرۈشكە، ئائىلىلەرگە كىرىپ كەلدى. كۈندىلىك تۇرمۇشنى پاراكەندە قىلدى. ھەتتا پۈتۈنلەي قانۇنلۇق ئېلىپ بېرىلىۋاتقان پائالىيەتلەردىنمۇ جىنايەتچىلەرنى ئىزدەشكە باشلىدى. بۇ رايوندا باشقۇرۇش ئورگانلىرى بىر خىل ئۇسۇل ئىشلىتىپ، باشقا ساقچىلارنىڭ خىزمەتلىرىنى تەكشۈردى. بۇلار يەنى تەكشۈرگۈچى ساقچىلار دەرىجىدىن تاشقىرى ساقچىلار دەپ تەسۋىرلەندى. غەيرىي قويۇلغان ھەر قانداق ھەرىكەتلەرگە، غەيرىي تۇيۇلغان، قويۇلغان، كەچۈرۈڭ، تۇيۇلغان، غەيرىي تۇيۇلغان ھەر قانداق ھەرىكەتلەرگە زەربە بېرەلەيدۇ. دەرىجىدىن تاشقىرى ساقچىلار. ئىشلىتىدىغان ۋاسىتىلار ھەممىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. نامايىشچىلارغا بېرىپ چېتىلىدۇ. ئائىلىلەرنى ئاختۇرۇش ۋە تەكشۈرۈش پونكىتلىرىغا قەدەر بېرىپ چېتىلىدۇ. بۇ خىزمەتنىڭ چېتىلىش دائىرىسى كەڭ بولسىمۇ، يەنىلا خەتەرلىك دەرىجىسىگە ئاساسلىنىپ، پۇقرالارغا قارىتىلغانلا بولىدۇ. ئاز سانلىق مىللەتلەر مەيلى تىل، دىن، ئېتىقاد، مىللەت بولسۇن، نازارەت قىلىنىش دەرىجىسى يۇقىرى بولىدۇ. داۋامىنى ئاڭلايسىز، ۋەتەنداش.